қайқронӣ ҳам аз ҷумлаи риштаҳои варзиши олимпӣ мебошад. Варзишгарони ин риштаҳ ҳам барои муаррифии кишвар дар арсаи байналмилалӣ талошҳои худро мекунанд ва мехоҳанд соҳиби рӯйхати олимпӣ гарданд. шарҳи мавзӯъ дар гузориши ҳамкорони мо. Дар Тоҷикистон алоқамандон ба риштаи қайқронӣ кам нестанд ва дар ин намуди варзиши олимпӣ мо дорои устодони варзиш ва ғолибону ҷоизадорони мусобиқаҳои байналмилалӣ ва қоравӣ мебошем. Аз ҷумла дар замони истиқлолият аз байни варзишгарони тоҷик муваффақият ва дастовардҳои беҳтаринро Шаҳриёр Даминов ба номаш сабт карда, то кунун дар ҷоми ҷаҳон дар масофаи 500 метр нишони биринҷӣ, дар масофаи 1000 метр нишони тилло ва дар чемпионати Осиё медали нуқраро ба даст оварда буд. Аммо баландтарин қуллае ки як варзишгар метавонад фатҳ кунад, ин касби нишони олимпӣ мебошад. Қайқронони кишвар ҳам талош доранд дар бозиҳои тобистонаи олимпии Токио 2020 кишвари худро арзанда муаррифӣ намоянд. ҳайати телевизиони варзиш ба суроғи масъулони ин соҳа рафт ва қайқронони кишварро дар ҳоли тамрин дар толор дарёфт ки инҷо на ҳамаи ҳайати мунтахаби кишвар ҳузур доштанд. сабаби онро сармураббии якачини кишвар чунин баён кард. ورزشگران ما در سال 2020 در شهر نارک در مشق‌های تعلیمی تمرین یک قسمش آماده ایستادند و قسم دیگرشون در ولایت سوخت و امروز این ورزشگاه در اینجا هستند برای یک قسم اینها هم در دسته منتخب جمهوری تاجیکستان شاملند. اما با چه خاطر ما در اینجا آماده هستیم که این ورزشگران در مسافه‌های کوتاه، یعنی در مسافه‌های 200 و 500 شرکت خواهد کرد و نفراتی که در مسابقه در مسافه‌های یعنی در مسافه‌های 1000 متر و زیاده از آن باشد، ما در شهر نارک و در ولایت سوخت آمادگی را دیده ایستادیم. با گفته سرمربی تمرین در تالارها یکی از بخش‌های جدا نشدنی دوره‌های تمرینی و تعلیمی به حساب می‌رود. با گفته او همچنین قرار است در چارچوب توافقنامه سه‌جانبه کمیته ملی المپی و کمیته کار با جوانان و ورزش و خود فدراسیون قایقرانی اقدامات لازم برای آمادگی ورزشکاران این رشته به بازی‌های المپی اجرا شوند. لازم به ذکر است که در این رشته همچنین چندین دختران منطقه‌های دوردست است به هیئت یکچین کشور شامل شده و در قطار 13 نفر عضو یکچین کشور به دوره‌های تمرینی و تعلیمی فرا گرفته شدند. یکی از آنها دختری از ناحیه مؤمن آباد میباشد که از زمان نورسی به این رشته مهر پیدا کرده است. دیدم که مشق میکنن، بعد یک ذوقم شد، مشق کردم. بعد رفتم از صنف هفتمین سرکده مشق را تا حاضر ادامه دادگیم. در مسابقه نمیدانستم که خودم جای میگیرم یا نه که رفتم جای یکم، فقط جای اول را گرفتم. در پیش ورزشگران این رشته را چمپیونات آسیا و مرحله دوم جام جهان انتظار است که برای کسب راهخطهای المپی مسابقه‌های مهم ارزیابی می‌شوند و سرمربی امیدوار است که دست پرورانش در این مسابقه‌ها کسب نشان خواهند کرد.